ڪاري لڳي ٿو ته اسان ڀڄي شادي ڪري وڏي غلطي ڪئي آ. الاهي ٽائيم کان پوء تنهنجي گهر پيا هلون. عزت ملندي يا بيستو ڪري واپس موڪليندا؟ رمو مان ويٺي آهيان ٽينشن نه ڪر مان پاڻهي سڀ ڪجهه سنڀالي ويندس. صحيح ٻڌاء. ها. اهيو سامهون نمرود ويٺو آ. نمرود؟ سامهون ته منهنجو ڀاء ويٺو آ. ان کان وڌيڪ ڪو ٻيو نمرود آهي ڇا؟ هاڻي وري ڇا لاء آيا آهيو؟ ڪهڙي کٽي کنيو اٿو هتي؟ صحيح ٻڌاء. ڇا صحيح ٻڌاء؟ جڏهن منهنجي ڀيڻ کي ڀڄائي وئين ته هتي آمٺي لاء آيو آهين ڇا؟ ڇوري امان اڃا تتي پئي اٿئي. هائو ادا هائو، امان تتي پئي آ ته ڇا ٿي پيو؟ توکي ڏسي رموء کي بيهاريم ته تون وري اسان تي ڪاوڙ پيو ڪرين. هل رمو، موٽيس ڪري. صحيح ٻڌاء. اچان پئي، اچان پئي. هه، آئي آ وري بڇڙي شڪل کڻي واپس. ٿئي ڪا رمو، هل هاڻي اندر، وڌيڪ دانگي اتي ملا. آئي دئي لڇڻي، دانگي ملي وئي جيڪا. پڇي ځان ڇا جي لاء آئي آ واپس. اڙي بسم الله ڌيء ڪاري آئي آ ڇا؟ اچ مان اچ هليا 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 ويهه. ناهي ضرورت ويهڻ جي. پڇي ځان ڇو آئي آ؟ آهستي ڳالهاء گوڙ نه ڪر. تون گوڙ نه ڪر. هاڻي رڳي ماڻهي پري ٺهن اسان کي پاڻي ٻاڻي پيارين. نياڻي آئي آ جي توکي رهڻو آ ته عزت سان رهه نه ته در کليا پيا ٿي هلي وڃ. هه. اڄ وري اها ڪهڙي ٻولي پيو ڳالهائين، جيڪو منهنجي آڏو ڪڇندو ڪونهي، اڄ وري مڙس ماڻهو ٿي ويو آ ڌيء کي ڏسي. هليا مان هليا ويهه تون اچي ڏسان توکي ڇا ٿي ڪري. مان به ڏسان ٿي ڪيئن ٿا اچن. هليا هليا پٽ رمون منهنجي پاسي ۾ اچي ويهو. رمون، هل بابا سڏي پيو. پڻهين ته سڏي پيو پر هيڏانهن ماڻهي کي ته ڏس، صفا جلاد لڳي پئي اٿئي. خبردار جو هيڏانهن آيا هو، جهڙي نموني سان آيا هو. تهڙي نموني واپس وڃو، بڇڙو ڪنديسانو نه ته. مان چوان ٿو مڙي نه ٿي ڏينء تان تاڙ، ڇوڪرا ڪارا ڏنڊو ته کڻي ڏي. بابا هي صحيح آ، جاني واني وڏو کڻي اچان. هي ته وٺ، هاڻي ڦٽو هين، تون به منهنجي لاء مڙس ماڻهو ٿي ويو هين. امان منهنجو ڪهڙو ڏوهه آ، ان جلاد کي چئو نه. ڪاري، عزت ان ۾ اٿئي ته هاڻي هتان نڪرڻ جي ڪر، نه ته وڏا بڇڙا ٿينداسين. ها تون صحيح ٿو چئين عزت ان ۾ ئي آ. بابا توهان وڙهو نه اسان وڃون ٿا. ٺيڪ آ چاچا توهان پاڻ ۾ نه وڙهو اسان وڃون ٿا. نه نه پٽ توهان ڪاڏي نه ويندؤ جي ويندي ته اڄ هيء گهران ويندي. صحيح ٻڌاء. منهنجو وڃيو آڱٺو مان ڪونه وينديسانو ويندؤ ته توهان سڀ ويندؤ ڇو ته منهنجي ابي جو گهر آ. وسري وئي ڇا؟ پلاٽ پڻهين جو هو، گهر مون ٺاهيو آ. ها ها، ٺاهيو کڻي تو هو، خرچ ته منهنجو هو نه. سگريٽن جا پئسا وٺندينس، جيڪو ڪم ڪندين سڀ پئسا توکي مان ڏينديس، سڄي مزوري توکي ڏنم، وري اهو آکرو منهنجي مٿان ٿو ٿين، وسري وئي سڀ ڪجهه. مان چوين ٿو، مڪ هڻي ساهه ڪڍي ڇڏيندوسين. او چاچا، چاچا، مهرباني ڪري ڌڪ نه، ڌڪ نه، چاچي کي ڌڪ نه هڻ، توهان پاڻ ۾ نه وڙهو، اسان وڃون ٿا هليا، مهرباني ڪري نه وڙهو توهان. هليا ڪاري. جهليم ئي پئي، نٿا هلون، نٿا هلون، ڪرائي بيعزتي پنهنجي به منهنجي به. ڪاري ڳالهه ٻڌ، مان ٿو چوان ته پڻهين صفا هيوي لڳو پيو آهي، ماڻهي کي ڌڪ هڻي صفا ماري نه وجهيس، صلح ڪرائي پوء ٿا هلون. ها مئا پوء هل نه اندر. معاف ڪجان، ٿورو بلڊ پريشر هاء ٿي ويو هو. ٻئي واري ائين ڪونه ٿيندو.